واده دری ورسی کنا لاول بده خزو یو جوڑا واده لجوڑا والا ٹھیک وا اس وی دری جوڑی بجوڑو تو وی دا واده وی نکن دری ورسی نمون وی تبا ولی دری جوڑی اغنده وی ننچی یو وا غندما ندیکی خلق ولی دم سنانو کن سباب بلا اغندما چکم کی نیم لی دلی وی دا جوڑا یو جوڑای ونو تا دا خاون بانی ترس نکن دا ستا دا خاون دا وجود نخوله و تلی دا و دا اغا پیسی دا تصوه ستا خاون غرمو سیزلی دی و تالی دا پیسی را ہوئی ستا دا کی ترس نشتا چه دا ولی تا پا دریو جوڑو والو زائی نبلا ورس پا بلا جوڑا واغن دو دی که پرون خلکو لی دلیم نکتو ور تا دیسی ہوئی چه دا خزو تلی دی پرون نسنگ چه دا جوڑا لی دلی ونو دیسی تم لی دلی وی کنا نخوخ دینا دا چه ننی رالی یو خزو لی دا و سبار علی بلا خزوینی ابلا ورس رالی بلا خزوینی سم را مذہب کئی دا بوی چه نباز یو جوڑا پورا دا خوب دا نوری کسی مگو کنا خواه چه جوڑای لیدن و خطایم پرون لیدنه وی نخنه دا چه نن نوی جوڑای و نوی خزر احلوی نی سوار احلو بلنه او بس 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 خا بس نپرش پیلگڑی رکوی خا چه برابری خا سیده کنه اسی یروی ما بهر صورت نو اغا خزخ پلی لور تا نصیحت که وی دا خاون با دستر کو خیال ساتی که پا دی دریو خبرو خزو عمل اکو او دا خاون سر اختلاف را غیزو بجرم ورکو وی دستر کو بای خیال ساتی وی دستر کو خیالی سده وی ارتی مرتا دولائی گرزا خان چی دیتا تا او گوری اتا دا نوی کپڑی او بس دے با نخب کیگی خواہ دے با خوشا لے دے با خوشا لے نو چرتا ہے ساروو اگر ساروو کار چکے نو چرتا ہے دا غوشانو اگر جامعی غستی چی دا کور کار کلب دو پتا یو شانی ہو کلب بل شانی ہو خود بخاون خبی وی دستر گو خیالی ساتا ہر ٹیم ورطا دولائی کرسا وی خواہ دا پوزی سے خیال لے وی ار ٹیم خوشبوی لگو چی دے پوز راکا گی چی تا خیستا اتر لگو لی وی خواہ وی دے غوگونو اس خال لے وی دیسی خبر آورتا مکو چی پا غوگونو اچا پا ولگی نو قیسا خط مشمکنا چی ار ٹیم دولائی گرزی و اتر ہی لگو لی دیسی خبر آنکی چی ستا پا غوگونو چا پا ولگی نا خواون خدای والی دے چی دے با اسی بیس پا خزر آبان دیکی نمڑا دیسی اسی بیس ایم نوئی کنا خواہ بہر صورت بی بی دا جون بہترین ملگرے دے دا ہم سفر دے دا دا جون ملگرے دے او بی بیانو دیر قربانی ورکڑی نن دا دواد دے کنا ٹھیک دا تاستو پتا دا شکر دے چی خبر یہ نن دوادو کو دو قربانی ورکڑا که خزی ورکڑا تصوی چی دو ورکڑا منا علماء را غوختی ری تین تو نی لگو ری نا منا دا قربانی دا قربانی خزی ورکڑا پلار چا پری خودو خزی مور چا پری خودا خزی رون چا پری خودو خزی قبیلہ چا پری خودا خزی کلے پاتی پلار پاتی و مور پاتی گورا ستا کلی تا کلے وائی ستا پلار تا پلار وائی ستا مور تا مور وائی ستا جیداد تا جیداد وائی ستا کور تا کور وائی خزی نا چی خلق تا پوسکی چی دا کم کلی دا دا خاون کلے خی کو خبل کلے خی دا خاون کلے خی خواہ دا بیا عرص پری دیو دا دمر قربانیو کیو دا خاون نراش نو دا خز چی قربانی او کی ندی با خیال ساتو دا با دسی پا معمولی معمولی خبرو با دا رشتی نورانو خان دا دوالو جیحانو سردار کورو ایوی زنانا غگ وگ چی غگی اوکو ناغا غگ بلکل دا بی بی خدیجی رضی اللہ تعالی نها پشان اخو وفات شوی وگ او غگ بیخی دا اغی پشانیو نبی علیہ السلام چی غگ ووری جو پا جڑاش بی بی عائشہ رضی اللہ تعالیٰ نہا فرمائی ما دا دوارو جیحانو سردار پا جڑاولی دا اوخ کی پا مخرا روانی ما دا اللہ حبیبا ولی جاڑی ویچی دا آواز را بندی بلکل دا خدیجی پا شانتی ولنگی ما چرتا خدیجا می پورا رانا نواتل ما چی خدیجا می چرتا پورا رانا گورو بی بی خدیجا وفات کلالا ننم دا امام الانبیاء دسترگو نا اوخ کی بئی بی بی عائشہ رضی اللہ تعالیٰ نہا فرمائی ما پا چا غیرت ندے کڑے سیوا دا بی بی خدیجی چی دا بنا محل سلام پا مخا یادا والا پا مخا پا مخا ہما ارتی ورس لی چی دا خوو بودھائی ونو تا پا مخا دا بودھائی زوتا ہے
ما ته چې عائشه رضی الله تعالی ته حافظ ای ته عالم ای ته فقيه ای ته ډیر لوړی خو بیبی خدیجه بیبی خدیجه واخا عائشه ما نه بنخه پکېږي بیبی خدیجه به زه یادوم د مرګ پوری بیبی خدیجه په ما باندې د ټولو نړو به ایمان راوړی دی بی بی خدیجی نے زما اولاد دے بی بی خدیجہ زما سہارا وا زما تکیہ وا زما تسلی وا زما ڈاڑو زما ڈڈا وا ڈڈا ما بی بی خدیجی تا ڈڈا وا خلیدہ دا مرگ پوری بس بی بی خدیجہ یادوں دا مرگ پوری او چی سالن بی پوخ کو بی بیانو تا بیوی وی دا بی بی خدیجی ملگر اللہ تیرا سالن ہوسا دا بی بی خدیجی ملگر اللہ تیرا سالن ہوسا ما تو بی بی خدیجہ مخی مخی تکی ما تو بی بی خدیجہ مخی مخی تکی بی بیانو سر بی دوم رخ کل جون تیرا او خا او دا دا جون ملگریم دے او دا جنت ملگریم دے خا دا ٹولو نڈوم بے عمل پا عرش نکا شوی دا او دا ٹولو ناخیرے پیسلی با پسکی گی پا نکا با کی گی خزو دا پلار سر جنت تنزی دا چا سر با جنت تنزی نخاون سر خا بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بی بی عائشی رضی اللہ تعالیٰ عنہ تو ہی تا نغور ہے وہ لینا نغور ہے وہ زمان پلار امام الانبیاء دے انبیاء سردار دے ستا پلار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نو زمان پلار ستا دا پلار نغور ہے دے نو ستا نغور ہے امام بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اور تو فرمائی زدہ نغور ہے امام وی ولی وی غوروالی دا اخیرت غوروالی دے بی بی آئے پاتمی اگر چیتا دا امام الانبیاء لوری خطب نکا کی دا علی رضی اللہ تعالیٰ نوی او سا اگر چیتا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو لوری اما خستا دا اببا جان پا نکا کی زی اما نتب دا علی رضی اللہ تعالیٰ نو سر جنت تزی سبستا دا اببا جان سر جنت تزم خان جنت تبو سر ززم خان نخز بادا خاون سر جنت نتزی اب انگی امولی سے اگوی ما تقریر کیوی نی او مشر باباو نخزی نی بتنگ شویو نو ویچ داد پلانکو مور بالتم ہی دین بسالتم نخلاسے گا ما وی ماورت ویچ دا با علت دا پلانکو مور نی مڑا دا با علت دا اویاو حر سردار ای خدا بی بی دی دی با علت اویا جوڑی اگستی او پا اویا جوڑو کی بای دند پندائی خکاری او پا پندائی کی بای دند تا تا نلیخ کاری خدا نو تب وچی اویا جوڑی نو دی که با پندائی سنگ خکاری و دا خدای سادہ بندہ اد جنت جوڑی دی خدا ندی کنا اگا دا نور جوڑی دی اب دم بر نو جوڑی دا دا جوڑی دم بر جوڑی کنا نو تا دا جنت نیامتو نا پا دنیا قیاس کئی چی اویا جوڑی ہو سیخ و سم دم بر جوڑ کڑے سادہ بندہ اد جنت جوڑی دی اگا دا نور جوڑی دی اگا با دم بر نو جوڑی پاگے کے بدن دا پندائی خکاری و پا پندائی کے بدن دا نلے خکاری خا بہر صورت